السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اکثر لوگ یہ سوال کرتے ہیں کہ ہمارا سر بھاری بھاری رہتا ہے اور جسم سے سیک نکلتا رہتا ہے، یعنی جسم سے گرمی نکلتی رہتی ہے، ہیٹ نکلتی رہتی ہے، اور اس کے ساتھ ساتھ آنکھوں کے اوپر بھاری پن رہتا ہے۔ یہ کون سی وجہ ہو سکتی ہے؟ یہ کس وجہ سے ہو سکتا ہے؟ کوئی جادو ہو سکتا ہے، جن ہو سکتا ہے، یا نظر بد حسد کا مسئلہ ہو سکتا ہے؟ دوستو، آپ نے اس ویڈیو کو آگے لوگوں کے اندر شیئر کر دینا ہے تاکہ جن لوگوں تک یہ میری ویڈیو نہیں پہنچتی ان تک پہنچنا شروع ہو جائے۔ میں یہ ساری ڈیٹیل اس ویڈیو کے اندر بتاؤں گا۔ آپ نے یہ ویڈیو اچھی طرح دیکھنی ہے، سننی ہے، سمجھنی ہے، آپ کو بہت زیادہ فائدہ ہوگا۔ میں ہوں ڈاکٹر حافظ عبدالستار، آپ دیکھ رہے ہیں رقیہ قرآنی ڈاکٹر حافظ یوٹیوب چینل۔ دوستو، اکثر لوگ یہ شکایت جب کرتے ہیں کہ میرا سر بھاری بھاری رہتا ہے، آنکھوں کے اوپر بوجھ رہتا ہے، جسم سے سیک نکلتا ہے، یعنی گرمی نکلتی ہے، حرارت نکلتی ہے، ہیٹ نکلتی ہے، تو ان کو پہلے نمبر پہ تو بیماری بھی ہو سکتی ہے، یعنی ان کو اسٹامک کا، معدے کا مسئلہ، ہاضمے کا مسئلہ ہو سکتا ہے کہ ہاضمہ ان کا ٹھیک نہ ہو۔ ہاضمہ ان کا جو وہ کھاتا ہے وہ اندر ہی اس کا جو ہاضمہ ٹھیک نہیں چلتا تو وہ اندر ہی سڑاڑ مارنا شروع کر دیتی ہے خوراک، جس سے بخارات اٹھتے ہیں تو وہ دماغ کو پڑتے ہیں، جس کی وجہ سے سر بھاری ہونا شروع ہو جاتا ہے، اور اس کے ساتھ اکثر بلڈ پریشر بھی بڑھنا یا کم ہونا شروع ہو جاتا ہے۔ اور اس کے ساتھ ساتھ آپ ان کے دانت دیکھیں کہ اگر دانتوں کا مسئلہ ہے تو پھر بھی ان کو یہ مسئلہ بن سکتا ہے کہ سر بھاری بھاری رہتا ہے، اور اگر آنکھوں کا مسئلہ، آئی سائڈ ویک ہے، یعنی نظر کمزور ہے، تو اس کی وجہ سے بھی یہ پرابلم ہو سکتی ہے۔ دوستو، ان کو بھی مد نظر رکھتے ہوئے، اور اگر کوئی نظر بد کی وجہ سے ہے، حسد کی وجہ سے ہے، جادو کی وجہ سے ہے، جن کی وجہ سے سر درد ہے، تو آپ نے کیا کرنا ہے، میں آپ کو دم کر کے اس کو ریکارڈ کر کے بھی دے دیتا ہوں، اور آپ نے سب سے پہلے سورۃ فاتحہ 7 دفعہ پڑھنی ہے، اور اس کے بعد آپ نے سورۃ الرعد کی جو آیت ہے وہ آپ نے 7 دفعہ پڑھنی ہے، اور آخری آیات جو ہیں سورۃ قلم کی وہ آپ نے پڑھنی ہے۔ اول آخر آپ نے دروشی پڑھنا ہے، اور 3 دفعہ آپ نے فلق ناس پڑھنی ہے۔ انشاءاللہ جادو کا مسئلہ ہوگا، جن کا ہوگا، نظر بد حسد کا ہوگا، وہ سارے کا سارا ٹھیک ہو جائے گا۔ اور اس کے ساتھ ساتھ اگر کوئی آنکھوں کا مسئلہ ہے، منہ کا، دانتوں کا مسئلہ ہے، معدے کا مسئلہ ہے، وہ بھی اس کے ساتھ ہی ٹھیک ہو جائے گا۔ آپ نے ایسا کرنا ہے کہ اپنے پاس چھوٹی الائچی رکھ لینی ہے، 11 عدد گن کر، ان کے اوپر آپ نے یہ دم کرنا ہے، اور ان کو آپ نے ایک ایک کر کے چباتے رہنا ہے۔ روزانہ آپ نے 11 رکھ لیا کرنی ہے، اور یہ آپ نے 1 ہفتہ تک تواتر کے ساتھ آپ نے یہ کام کرنا ہے۔ اور اس کے بعد جتنی بھی آپ کے پاس الائچیاں ہوں گی وہ آپ نے 3-4 دفعہ دن کے اندر ایک الائچی منہ کے اندر رکھ لیا کرنی ہے، اور آپ نے اس کو چباتے رہنا ہے۔ انشاءاللہ آپ کا یہ معاملہ جو ہوگا وہ 100% ٹھیک ہو جائے گا۔ اور دم جو ہے وہ میں آپ کو ریکارڈ کر کے دے بھی دیتا ہوں، اور آپ خود بھی اس کو کر سکتے ہیں، یہ اتنا کوئی زیادہ پرابلم نہیں ہے، لیکن آپ نے تلفظ کا خیال رکھنا ہے، ادائیگی کا خیال رکھتے ہوئے آپ نے صحیح قرآن پاک کی تلاوت کرنی ہے، باوضو ہونا چاہیے، اور اپنی روزی رزق جو ہے اس کو حلال طریقے سے کمائے۔ انشاءاللہ جو بھی آپ کلام پڑھیں گے، جو بھی آپ وظیفہ پڑھیں گے، اس کا پورا اثر ہوگا، آپ کو کسی عمل کے پاس جانے کی ضرورت ہی نہیں پڑے گی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم
المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. بسم الله الرحمن الرحيم. قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وإن يكاد الذين كفروا فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه وجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه وجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكذوب لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه وجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليدركونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.